بعضی خلق عجیبارا سر وران دی بعضی خلق عجیبارا سر وران دی دا توحید با عقیدارا سر وران دی او دا بیننگا بی خیرتا کلی والمی دا جهاد و نظریارا سر وران دی او سنیورو شملورو سر گرزم سنیورو شملورو سر گرزم بس بدغا یوکی سر سر وران دی او شریعت یا شهادت زمان آردا شریعت یا شهادت زمان آردا بس بدغا یوکی آوازر سر وران دی او دا کور کلی سزادی دشمنی نشتا دا کور کلی سزادی دشمنی نشتا پسندر و پا مدرسه را سر وران دی او شکر شکر چه الله را سر بنده شکر شکر چه الله را سر بنده خپل خپلوان خو همیشه را سر وران دی خپل خپلوان خو همیشه را سر وران دی جزاکم الله احسن الجزا دا و قاری محمد صحیب سے دا خپل خبر و دا مفتی سے پا بیان کی نور تاخیر نوارم زادین پس راوارم مناظر اسلام وکیل صحابہ قطع رفیزیت شیخ القرآن والحدیث حضرت اقدس جناب حضرت علامہ و مولانا مفتی نجیب اللہ فاروقی صاحب دامت درگت و مرانی الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد خاتم النبيين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا وقال رسول الله صلى الله عليه وسلم أنا خاتم النبيين لا نبي بعدي صدق الله العظيم وصدق رسوله النبي الأم الكريم ہر ابتدا سے پہلے ہر انتہا کے بعد ہر ابتدا سے پہلے ہر انتہا کے بعد ذات نبی بلند ہے ذات خدا کے بعد دنیا میں احترام کے قابل ہے جتنے لوگ میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد اس پر فاران و کار روان شی جانان راگے اس پر فاران و کار روان شی جانان راگے اس پہ حفاظت کی یتیمان شی جانان را لے اس پہ سو چوندے لڑا پزمہ کے خخی نکی اس پہ انسان اصل کی انسان شی جانان را لے آغا دی مارے دا کسرا ربی را غرزی کی اس پہ دا اسلام اچت نشان شی جانان را لے
اوس په بیت الله شریف صفاشه د پوتانو اوس په د بلال په خلا اذان شي جانان راغه اوس په بیت الله شریف صفاشه د پوتانو اوس په د بلال په خلا اذان شي جانان راغه او اوس په اے مسلمانانو گناہگارو مبارک شے اس بد قیامت تکلیف آسان شی جانان را دے دیر کا گناہگار دے خو مردہ دا پاک رسول دے بچ پا پی غمجن محمد زمان شی جانان را دے بچ پا پی غمجن محمد زمان شی جانان را دے ټول ملګری محبت سره ټول شي الله صلی الله علیه وسلم واجب الاحترام علماء کرام بزرگان دین معززین علاقہ او زما غیرتمند جرتمند دلیر بہادر مجاہد موحد غیور و سنیان مسلمانان ورنو ستاسو په دې مسجد کې سالانه د سیرت النبی صلی الله علیه وسلم په عنوان معنون په برکت په سعادت مبارک تقریب دی پیر طریقت ربل شریعت حضرت اقدس جناب ولی محمد صاحب سنان قلندری حفظه الله ورعاه الله رب العزت اغیطا صحت کاملا شفاء کاملا عاجلا مستمر نصیب کی دعوی و دعوت باندے ستاسو دے مجلس تا دا حاضر دو شرف ملاو دے مجلس کے گن شمیر علماء کرام تشریف فرما دی بالخصوص زمن برادر محترم ہر دل عزیز شخصیت پیکر اخلاص و وفا شیخ الحدیث حضرت علامہ مولانا محمد عدنان حقانی صاحب دامت برکاتہم و فیوزاتہم اللہ رب العزت دے ددے پجوان پمال حال پرزق پمال اولاد کے لامتناہی برکات واچے ددے موجود گئے کہ انشاءاللہ سو کلمات دا آقا مدنی صلی اللہ علیہ وسلم دا سیرت طیبہ حوالے سر استاسو دوران دے دم اللہ نہ دعا گویم اللہ ما تد حق سچ وینا او بیا پی ہم طولو تد عمل کلو توفیق نصیب کی دا ملگری ما طرف تلت متوجہ شئی سو پور جستاسو توجہ برابر نہیں اگر پور بزما خبر بتاسو اثرم نکے او کوئی گئی بند پینا دا ربیع الاول با برکت میاش شروع دا زی پزی با مختلف و عنوانات باندے تقاریب دی محافل دی جلسی دی چندتا نا آقا مدنی صلی اللہ علیہ وسلم دا ولادت ذکر دے و چندتے دا سیرت ذکر دے چلتا دا آقا مدنی دا حجرت ذکر دے چلتا
دا آقا مدنی دا رحلت ذکر دے چلتے دا نبوتو دا رسالت ذکر دے چلتے دا انبیاءو دا امامت ذکر دے او چلتا دا آقا مدنی صلی اللہ علیہ وسلم دا ختم نبوت ذکر دے ولی بنائی دا ربیع الاول پا میاش کے دا آقا ولادتم شوئے دا ربیع الاول پا میاش کے دا آقا بعثتم شوئے دا ربیع الاول پا میاش کے دا آقا ہجرتم شوئے او دا ربیع الاول پا میاش کے دا آقا رحلتم شوئے بیا آقا مدنی صلی اللہ علیہ وسلم چھ دنیا تراتلا مور بی بی آمینہ رضی اللہ تعالی عنہا فرمائی چرا آقا مدنی در آتلو نا پہلا ما خوب اکتا و خوب کے ما کتا چرا زمان گیرے نا یو نور اورانا اوزی اگا نور اورانا اسمان تا ارسی اسمان نا دا اسمان پا افق و کنارو خورشی دا اگا نور اورانا دا چه حضور پاک سان سر راولا لو طول دنیا تا نوری ایمان اللہ نصیب کر دا خود خوب واقعہ دا مور بی بی آمینوی پا کمش پچ حضور پیدا کے دا پدیش پا ما تا خوب کے کلا بابا آدم رازی کلا نوح نبی اللہ رازی کلا ابراہیم خلیل اللہ رازی او کلا چه حضور دنیا تا تشریف راولا مور بی بی آمینہ وی ما دا حضور دا پیدائش درد و تکلیف ندے محسوس کرے آقا چھ دنیا تا راتلا مور بی بی آمینہ وی زما دا گیرے نا نور اورانا را ہوا تا نشر الدین کی حکیم الامت مجدد وقت علامہ اشرف علی تانوی رحمت اللہ تعالی علیہ دا واقعہ نقل کرے خصائص کبریٰ کے امام جلال الدین سیوطی نقل کرے پیغمبر خدا دا ولادت پر دیکھ کے مور بی بی آمینہ ہوئی زمانہ کیڑے نہ نور اورانا را ہوا تھا کمرہ معطر شوا مزین شوا خوشبودار شوا کمرہ کے ہر طرف تا خوشبوئے جوڑ شوے رانا جوڑ شوا صدا اگا رانا کانو تو خوشبوئے پا مشغولا شو ما کمرینا کرکے کے اوکتا دا اسمان ستوری زما انگر تلا کشوی زما پکور کے یو رانا پرکا پریخنا خکولا تا حسن و جمال سما جوڑا دا صدا عقیب تماشو حضور آقا مدنی دنیا تا تشریف راوڑا 571 عیسوی 20 اپریل یکم دجے نور ربیع الاول تا صبح صادق تے 5:20 خواہ شاٹے مو آقا مدنی دنیا تا تشریف راوڑا آقا چھ دنیا تا راگے مور بی بی آمینہ وی ماچ سنگر پیغمبر دو گتا پر آتو سرسم اللہ تا پسجد رو نارے تکبیر نارا آقا مدنی صلی اللہ علیہ وسلم دا ولادت ذکر دے کتابونو تاریخونو واقعات حادثات معجزات خلق آداب کرامات عزتنا و عظمتنا دا پیغمبر مختلف انداز کے بیان کری دی دا ارچاق پل تخیلی دا ارچاق پل سوچی دا ارچاق پل تصوری دا ارچاق پل خیالی رب جن محمد زمانہ دا اغا سہر ذکر کئی دا اغا سبا ذکر کئی دا کم سبا چی پیغمبر خدا دنیا تا تشریف راوڑا ونے بنا کئی دا آم سہر ندے دا اغا سہر دے چپتے سہر سروار کائنات دنیا تا رازی شبیع المسلمین رازی امام المرسلین رازی خاتم النبیین رازی سید الاولین والآخرین رازی رات اللہ
شقين رازي رحمة للعالمين رازي جد الحسن والحسين رازي إمام القبلتين رازي إمام الأنبياء رازي خير الورى رازي بدر الدجى رازي سرور المدينة رازي سرور السينة رازي بعث تخليق الكائنات رازي فخر موجودات رازي شافي محشر رازي ساقي كوثر رازي آقا رازي مولا رازي إمام الأنبياء رازي بکم سحر مار دے چدا فارس آتش کا دو کے دزرو کالو بلشو اور مرشو دادا اگر سحر ذکر دے بکم سحر چے تکے سرا پا مارو سر زرا آتنا تکے سر پا بل دے گلو کے سوار نس پرجا نس گور پر واتل خانہ کعبہ کے 360 بوتان رکھتا پا سجدہ پر واتل با اگر سحر دے با سبحان الله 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 سبحان رب جنما مت زمان ہوئی تا سحر کو نم دیر مزیدار گندخ کاری ارطرب خوشبوئی دا قرار گندخ کاری چوڑے رحمت عالم تشریف راوڑی ملائک پا قطار انتظار گندخ کاری یو جنٹا پا کعبہ بل پکور تا جانا یو جنٹا پا اقصا سلوئے کار گندخ کاری من پکور تا جانا من پکور دا جانان ستوری سمبرا گرزے گی یو رانا یو پڑکا یو بہار من پکور دا جانان ستوری سمبرا گرزے گی یو رانا یو پڑکا یو بہار گن دیخکاری دزنگل زناور ہم خوشانا دیدے دزنگل زناور ہم خوشانا دیدے وائی دوست اللہ چلوتار کم دخکاری آمینی بی بیستا مبارک مبارک ستا بچے دا نبیان و سردار کم دخکاری دا زنگل زناور کم خوشحال دیر وائی دوست دا اللہ چلوتار کم دخکاری آمینی بی بیستا مبارک مبارک ستا بچے دا نبیان و سردار کم دخکاری دراتلو سرسم میں محبوب پسجد دے دراتلو سرسم میں محبوب پسجد دے دا اللہ سرخا سرازدار کم دخکاری دا آقا مدنی آمد دے دا آقا مدنی پیدائش دے دا آقا مدنی ولادت او میلاد دے چھے پیغمبر خدا محمد مصطفی صلی اللہ علیہ وسلم دنیا تا تشریف راوڑا دا اگا سہارو چھے آقا مدنی تشریف آوری اوشوا او دا دا صبح صادق ٹیمو دا سہار ٹیمو دا صبح صادق ٹیم پیغام والکر چھے ایک دولش پا تیر اشوا تیارت تیر اشوا ظلمت ختم شا تشبینا پس سہار رازی رنا رازی نور رازی گلا رازی گویا کے دا پیغمبر دا بلادت دا پارا دا صبح صادق تیم انتخاب دے دا پارا شوے دے خاموش پیغام دے چھے دا شرک تیاری خط بشوے دا توحید رنا راکنا دا کفر تیاری خط بشوے دا علم دا ایمان رنا راکنا دا جہالت تیاری خط بشوے دا علم رنا راکنا ظلمت ختم شا نور راگے جہالت ختم شا علم راگے جفا خط بشوا وفا راکنا بے حیائی خط بشوا حیاء راکنا بزدلی خط بشوا بادری راکنا گمرائی خط
بشوا هدایت راغه گمراهی قد بشوا هدایت راغه دشمنی قد بشوی دوستی براشی نفرت ختم شا محبت راغه آمده علم راغه اللہ دا کائنات نا ظلمت با ختمی تیرے با ختمی ظلمات با ختمی کفریات با ختمی شرکیات با ختمی دا ظلم او دا کفر اکتے کسے او فلسفے با ختمی آقا مدنی دنیا تا تشریف آولی بکرا آقا مدنی چھ دنیا تا راگے مور بی بی آمینہ فرمائی معشوق پیداشی خلق غسل ورگئی لبائی صفائی کی معشوق تا دا پاکوائی تا صفائی ضرورتی آمینہ بی بی فرمائی قسم پوک دے آقا تمرا پاکیزا دنیا تا راگرے دے چاہتا دا غسل ضرورتا معشوق پیداشی خلق کپڑوں کے تاوئے رانجو ارتکئی کولی محفوظی سرور تپڑکئی یو سنانا پیغمبر خدای کپڑا کے تاؤ کر سر مبارک ورطا کپڑا کے پٹ کر رانجے را واغستا چرانجو ورطا اکم مور بی بی آمینے تاوئے آمینے مبارک شاہ قسم پاک دیستا دا بچستر کے قدرتی توری دی دیتا دا رانجو ضرورتا مشتا ستر کے سگے وائے قدرتی معشوم پیدا شی دا دیتا دا خودنے ضرورتی دا سنت گرے ضرورتی پا وہ مورز خلق سنتی آقا مدنی مختوم سنت کرتا شدہ پیدائشی سنت پیدا دے آزمان آقا مدنی دنیا تر آتک دے مور بی بی آمینی بچی تکتر وی زمان دا بچے سمرا کل دے سمرا حسین دے سمرا جمیل دے قسم دے ما طول عمر بخبل زندگی کے تم رفکل ما شب نہ دے گی ودے کے چا بابا تم متعلق تم بھی بابا لال شاہ ستا کور کے خوشحالی دا نن ستا نوسے پیدا دے دا عبداللہ لخت جگر پیدا دے دا آمینی نوری نظر پیدا دے بابا را دفتر بچی دا نوسی لیدلو دا پارا بابا چی نوسی را وادستا آمینہ ورطوی بابا اگورا ستا نوسی سمرا کلی دے سمرا حسین دے سمرا جمیل دے ما پا پل جون دمرا کلی ما شم ندے لی دلے بابا چی اگتا بابا ورطوی آمینے بچے تاسلی دلی تا پویا مکہ لی دلے یاد مدینہ لی دلے یاد دا چپ گاون علاقہ لی دلے مانا تا پوسو کا سشام تا تلے عراق تا تلے پلسطین تا تلے بیت المقدس تا تلے دنیا کے گرزے دلے یما ما ارتا رب خلق لی دلی دی ما تا قوم مشرق کرے دا چھوٹ میں تیر کرے اتیاب کارتا عمر رسی دلے سپن ایریشو پکل کو فطرت دنو آتت دنو مزاجنو حسن و جمالنا الفاظنا کردار و گفتارنا واقف ما بابا و این قسم دے ما پا پورا جن کے تم رف کو لے ما شک نہ دے لی دل بابا عبدال مطلب کو کوئی تم رف کو لے ما نہ دے لی دل جبریل امین اسمان نارا اوے عبد المطلب تا امینی تا وی تاسلی دلی مانا تا پوسو کا تاسلی دلی بابا تا دا شام خبر اکے دا عراق خبر اکے دا بیت المقدس خبر اکے دازا چی اس سوے جبریل را دے
دا امیر خسرو تخیل دے او الفاظ و تخیل دا امیر خسرو حکیم الامت پر نشر الدین کے لیے چدا دا صحیح حدیث ترجمہ دا جبریل امین ہوئی آفاق ہا کر دیتا ام محریب و تاور زیتا ام بزیار خوبان دیتا ام مگر تو چیزی دی کرے جبریل ہوئی بابا تا سلی دلی دی تا دا شام و عراق خبر کے مانا تا پوسو کا آفاق ہا کر دیتا ام ما اسمانونا لی دلی دی دا اسمانونا و سات ملی دلی کشاکی ملی دلی رحمت ملی دلی بلندی ملی دلی دا اسمان شفق ملی دلی افق ملی دلی دا اسمان کلاوالی ملی دلی اسحق ملی دلی بلندی و اروج ملی دلی دی بیت المامور تا دلی صدرت المم تا دلی جنت ملی دلی بجنت کی نعمتوں نے ملی دلی درم احسانوں نے ملی دلی غوری میں کر دلی غیرمان میں کر دلی دا حسن و دا جمال مناظر میں کر دلی دی دلکش سیان میں کر دلی دی التربتا خبرویان میں کر دلی دی با دنیا کے گرزے دلی مشرق نواقلا مغرب پوری شمال نواقلا جنوب پوری بٹول دنیا گرزے دلی ماں انبیاء ملی دلی اولیاء ملی دلی صلحاء ملی دلی ادقیاء ملی دلی صوفیاء ملی دلی بزرگان ملی دلی ملکان ملی دلی غوثان ملی دلی بطبان ملی دلی باقان ملی دلی مرتقیان ملی دلی دا انبیاء و نبوت ملی دلی دا پیغمبران و باسم ملی دلی دا اولیاء و ولایت ملی دلی قید کنعان یوسف ملی دلی دی دا زلیخا عشق ملی دلی دی دا یعقوب سفر ملی دلی دا ایوب تحمل ملی دلی دا موسی جلال ملی دلی دا عیسی جمال ملی دلی دا رب نوال ملی دلی دا انبیاء کمال ملی دلی دنیا کے قرضے دلی آفاق کر دیتا دورے کو تاور زیتا بسیار کو باندھ دیتا عاشقان میں قدرے معشوقان میں قدرے محبان میں قدرے محبوبان میں قدرے مگر تو چیزیں دے گئی میں بہت ستا پشام دیکھ کو امام عاشقان میں کرتلی معشوقان میں کرتلی محبان میں کرتلی محبوبان میں کرتلی خبرویان میں کرتلی حسین و جمیل و خیستہ میں کرتلی مگر تو چیزی دی گری میں بود ستا پشان تر کل ما ہما وائکا نستا پشان تر کل ما ہما حاملوی تم رکھ کو ایمان نہ دیکھا تلے بابا عبدالمطلب ہوئے تم رکھ کو ایمان نہ دیکھا تلے جبریل ہوئے دنیا کے قرضے دلے اسموں کو اسمان کے قرضے دلے تم رکھ کو ایمان نہ دیکھا تلے تم رکھ کو ایمان نہ دیکھا تلے درباری رسالت شاکر دا پیغمبر صحبت یافتہ و تربیت یافتہ دا آقا مدنی شاکر صحابی رسول حسان ابن ثابتم دا عشق و دا محبت پباب کے خپل حصہ وا چولا حسان ابن ثابت ہوئے دیزے پورے زمان اتفاق دے چھے تم رخ کلی چاند قطرے و احسن من کا لم ترقت تو عینی و اجمل من کا لم تلی دن نساقو محبوب دانہ کلی زماستر گم ندلی دلے آمینی دیزے پورے اتفاق دے عبدالمطالب دیزے پورے اتفاق دے جبریل دیزے پورے اتفاق دے چھے دینہ کلی چام ندے قطرے حسان وی مخ کی مانا واورا و اجمل من کا لم تلی دن نساؤ خودین اخولی چلتا مور سے گولے دین اخولی چلتا اللہ پیدا کرے اللہ پر تب جونے نہ دے مت کرے تم اخولی بلش دے نہ دائیو کے غفل اللہ تم اخولی پیدا کرے خلقت مبرہ ام من کل عیب کانک قد خلقت کما تشاؤ محبوب تدا ہر عیب نہ پاکے ستا ذات دہے بابا پاک دہے بابا
جنت دا ہے او پاک روزہ دے دا ہے او پاک دا روزے جنت دے دا ہے سبحان اللہ تعنک قد خلقت کما تشاؤ کل تمرے محبوب لکتا چھ دا پن زان پخپل جوڑ کرے یا صاحب الجمال و یا سید البشر شاہ عبدالعزیز سے کوئی او دا حسن و غلام پہ کرا او دا جمال او دا خائستون و غرا او دا بشریت سردارا من وجہ کل منیر لقد نوویر القمر دی نوارا اس پکمے کے پرا رانا نشتا نوارا اس پکمے تا رانا ستا دا مخم ملا لا یمکن الصلاة کما کان حق لا یمکن الصلاة ممکن نہ دا حضور جزستا دا صفت خطا دا سنگا پا ممکن شی جزستا دا صفت حق ادا کم دا ربی او شاعر دے 40,000 اشعار لکھلی او اخر کے یو شعر لکھلے دا پیغمبر مدہ کے 40,000 اشعار اخر کے شعر لکھلے دا اردو شاعر دا اگے ترجمہ کرے دا تقی ہے فکر رسا مدہ باقی ہے قلم ہے آپ لاپا مدہ باقی ہے تمام عمر لکھا مدہ باقی ہے ورب تمام ہوا مدہ باقی ہے گویا کہ طاقت تخیل دادے تقی ہے فکر رسا مدہ باقی ہے میں ان 40,000 اشعار میں بولی کر بچپن سے دقیت عمر تمام شب رفتار ختم شب میں ان زمان تصور ختم شب فکر ختم شب سوچ ختم شل احساسات ختم شل جذبات ختم شل الفاظ ختم شل حروف ختم شل کاغذ ختم شل قلم بادشاہ سیرت بشوا میں ابستا صفت کو لے عمر تمام شل جم تمام شل میں ابستا صفت میں کولو کولو گرم اسپن اشوا بدن میں کمزور شب پملا پاندرا گوب شما بدن میں ضعیف شب دستر کو نظر کار پہ کودا جوان قیمت لمحات ختم شل طول عمر طول زندگی ستا پسی بن کے تیرا کلا تکی ہے فکر رسا مدھا باقی ہے قلم ہے آپ لاپا مدھا باقی ہے تمام عمر لکا مدھا باقی ہے بے بو زندگی ختم شوستا سی بن لا ختم لا یمکن الصلاة کما سند بادا کا داشی استاد صفت حق نا دا بعد از خدا بزرگ تو قصہ دے مگانا پیشا کا چپانتا دے نور کل وار صفات دی پرشتیا زا اکثر میں ما چتا سے مہا پیلی تو حضور دا عزت و دا عظمت و دا رفعت و دا شان و دا فضیلت و دا منقبت او دا حضور دا نات و دا صفت ذکری پیادا پختنو مجلسی دا پختنو پا مجلس کی چکر دا آقا مدن صفت کی گی دا غمجن محمد زمان الفاظ پا کی ذکر نشی ما تا کا تقریر نامکمل کاری ما تا کا مجلس نا تمام کاری ما تا کا محفل جنے ناقص کاری چکر دا آقا مدن دا عشق و دا محبت تذکرائی دا غمجن محمد زمان الفاظ نہیں دا پختو جب زیب و زینت پختو جب کے دا حسان ابن ثابت ترجمہ خوان پا پختو جب کے دا پیغمبر عاشق رسول غمجن محمد زمانم اگر تصور پیش کرے دے چھے نبار آشی نرا گلے دا سی دے سبحان اللہ الفاظ دیدت محبت سلا نبراشی نراغلے تاسے دے شکر شکر یار میں خولے تاسے دے یار میں نور دے ہم بشر دے وہ بے مثلا کتابوں کے راغلے تاسے دے دبتن سورے نو پر آگے ہمیں شکل کو لیدرے تاسے دے لقصات کے لانا کام تلال اور آگے پاک اللہ سامتا پھلے تاسے دے اللہ رضا کا میر حبیب و رضا کا ما قرآن دا رب لستنے اللہ رضا کا میر
حبیب رازار کا ما قرآن دا رب لستلے تاسے دے کتو گڑے شما واپس پتنا نشم کتو گڑے شما واپس پتنا نشم ما دا ایک سبق ویلے تاسے دے تازا ما دا کوش سنو کمال نہ دے طرف فضل میں منتلے تاسے دے زغم جن محمد زمان با منکل نشم دا شیر میری کرے تاسے